بلوچستان کابینہ ءِ رد ءُ بدل ءِ بندات کنگ بیتگ۔ گورنر بلوچستان شیخ جعفر خان مندوخیل ءَ سروزیر اسمبلی ءِ سرا صوبائی وزیر عبدالرحمن کھیتران ءَ وزارت ءَ چہ ڈی نوٹیفائی کنگ ءِ منظوری داتگ۔ چیئرمین پاکستان پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، سندھ طاس معاہدہ ءِ سرا سمجھوتہ کنگ نہ بیت، اگاں جنگ کنگی گڑا جنگ کنیں۔ بھارت سندھ طاس معاہدہ ءَ سلاہ ءِ وڑا کارمرز کنگ ءَ انت۔ آئی ءَ گوشتگ، مئے فوج ءَ بھارت ءَ جنگ ءَ عبرتناک شکست داتگ۔ مودی ءَ گوشگ لوٹاں کہ آئی ءِ پندل سازی ءَ ما شریں وڑاں سرپد ایں۔ پنجگور ءِ دمگ پروم کراس ءِ نزیک ءَ ناشناسیں مردمے لاش دست کپتگ۔ لاش ءِ پجار ءُ قانونی کاروائی ءِ واستہ سول ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ کوئٹہ ءَ کساس 20 کلومیٹر دیر ہنا اڑک ءَ کلی بابری سلاہ بندیں مردمانی اڑک، قبائل ءِ نیام ءَ جنگ ءُ چوپ ءَ تنیگت ءَ چار مردم بیران، 20 ءَ گیش ٹپی بوتگ۔ ہندی مردمانی گوشگ ءَ انگت ءَ 12 مردم بیگواہ اَنت۔ ویل ءِ ہلاپ دمگ ءِ مردماں ایئرپورٹ روڈ ءِ سرا نندانک جتگ، دگ بند کتگ۔ لیاری ہما کہ پاکستان ءِ فٹبال ءِ گڑھ منگ بیت، ادا ورناہانی باندات ءُ فٹبال ءِ دیمروی ءِ سرا ہاسیں نشست برجم دارگ بیتگ۔ مراگش ءَ پیسریگیں قومی لیبی، فٹبال عہدیدار، سماجی شخصیات ساڑی بیتگ اَنت۔ محکمہ اسکول ایجوکیشن بلوچستان ءَ سارتیں دمگاں سرکاری نجی اسکول ءِ واستہ کمیں گرمیانی تعطیل ءِ جار جتگ۔ نوٹیفکیشن ءِ ردا ونٹر زون ءِ درائیں اسکول 18 جولائی ءَ بگر 2 اگست ءَ بند باں۔ کشمور کچھ ءِ دمگ گیل پول ءَ قائم گورنمنٹ پرائمری اسکول غلام نبی ڈنگر گوستگیں 12 سال ءَ چہ وتی ماڑی ءَ چہ زبہر اِنت، چوشکہ 10 سال ءَ چہ اسکول ءَ استاد ہم نیست اَنت۔ اے جاوراں 150 ءَ چہ گیش نودربر وانگ ءُ زانگ ءِ بنکی آسراتی ءَ چہ زبہر اَنت۔ تربت ءَ چہ کوئٹہ ءَ روکیں شاہراہ ءِ سرا جسک ءِ جاہ ءَ علی بلوچ ولد نیاز احمد ءِ لاش دست کپتگ، ہما کہ تیر جنان ءَ کشگ بوتگ۔ کہول ءِ بنشون ءِ ردا علی بلوچ 30 جون ءَ آئی ءِ پٹرول پمپ ءَ چہ دزگیر کنان ءَ گار ءُ بیگواہ کنگ بوتگ۔ قلعہ عبداللہ ءِ دمگ بدوان ءَ تیرگواری ءِ یک ویلے ءَ چار مردم بیران۔ اسپتال بنشون ءِ ردا ویل ءِ لاش سول اسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ ویل ءِ زانگ ءِ واستہ پٹ ءُ پول بندات کنگ بیتگ۔ چمن ءِ عیسیٰ خان فٹبال گراؤنڈ ءَ معرکہ حق بنیان المرصوص آل پاکستان فٹبال ٹورنامنٹ ءِ فائنل میچ افغان فٹبال کلب چمن ءُ ایف جی یونائیٹڈ کوئٹہ ءِ نیام ءَ لیب کنگ بوتگ۔ افغان فٹبال کلب چمن ءَ اولی ہاف ءَ یک گول اسکور کتگ۔ میچ ءِ گڈسر ءَ برتری برقرار ایر کنان ءَ ٹورنامنٹ وتی نام ءَ کتگ۔ صدر مملکت آصف علی زرداری، مزن وزیر شہباز شریف ءَ گروپ کیپٹن عاصم طارق ءِ بیران بیگ ءِ سرا دلگرانی درشان کتگ، گوشتگ کہ بے گناہیں زالبول ءِ تحفظ ءِ واستہ جان ءِ نذرانہ پیش کنگ بوتگ۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ گوں انٹرنیشنل فائنانس کارپوریشن پاکستان ڈویژن ڈائریکٹر سائمن اینڈریو ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ صوبہ ءِ ڈیجیٹل انفراسٹرکچر، قابل تجدید توانائی، کشت ءُ کشار، جان سلامتی، وانگ ءُ زانگ، انسانی گوادرانی دیمروی پڑ ءَ کمک گیش کنگ ءِ سرا ہیال لیکہ درشان کنگ بیتگ۔ سول اسپتال جیکب آباد ءَ آسراتی علاج ءِ کنگ ءِ بے پرواہی ءِ ہلاپ نادراہ ءُ نادراہ ءِ کہول ءِ مردماں زہرشانی درشان کنان ءَ جیکب آباد پریس کلب ءِ دیم ءَ زہرشانی درشان کتگ۔ انتظامیہ ءِ ہلاپ نعرہ جتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ، نادراہ سول اسپتال داخل کنگ ءَ ابید انگت ءَ آپریشن کنگ نہ بیتگ۔ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ، حکومت سرمایہ کار ءَ ہرچ ممکن سہولیات دیگ ءِ واستہ پرعزم ایں۔ پاکستان سرمایہ کاری وسیع موہ ہست ایں۔ بنجاہی وزیر ہزانگ محمد اورنگزیب ءَ انویسٹ پاک پورٹل بنشت ایر کتگ۔ گورنر اسٹیٹ بینک جمیل احمد ءَ گوشتگ، ون ونڈو سہولت ءَ چہ سرمایہ کاری عمل ءَ تیزی کئیت۔ کراچی انویسٹ پاک لانچنگ مراگش ءَ گپ کنان ءَ گورنر اسٹیٹ بینک جمیل احمد ءَ گوشتگ، سرمایہ کاری دیمروی ءِ واستہ موثر گامگیج زیرگ بیگ ءَ انت۔ عالمی بینک ءَ پاکستان مالی وسائل، بار ءُ بانگ ءِ نظام اصلاحات ءِ ضرورت ءِ سرا زور دیان ءَ گوشتگ، نوکیں این ایف سی ایوارڈ ملکی معیشت ءِ واستہ اہم انت۔ عالمی بینک ءِ کنٹری ڈائریکٹر بولورما امگابازا ءِ ردا وفاق ءُ صوبہ ءِ نیام ءَ وسائل ءِ منصفانہ بار ءُ بانگ ءِ سرا تپاک کنگ بیتگ۔ صدر زرداری مروچی داں 9 جولائی ءَ کرگستان ءِ تر ءُ تاب کنت۔ صدر مملکت مزنیں سطح ءِ ڈل ءِ سروکی ءَ کنت۔ آ گوں کرگستان ءِ صدر ءَ گند ءُ نند کنت۔ اے درگت ءَ باہمی دلچسپی، بیپار، سرمایہ کاری، صنعت، توانائی، کانکنی، ٹیکسٹائل ءُ دگہ پڑانی بابت ءَ گپ تران بیت۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی ءَ چہ کراچی درجہ حرارت ءِ گیشی گمانی۔ محکمہ موسمیات ءِ ردا آیوکیں سے روچ ءِ نیام ءَ کراچی ءِ موسم جمبر ءُ ساچان بیت، جبکہ سہب ءُ شپ ءِ وہد ءَ شہر ءِ جتائیں دمگاں نود ہم شنزت کنت۔ کوئٹہ ءِ دمگ ہنہ اوڑک ءَ جاور ہال کشیدہ اَنت۔ سلاہ بندیں مردم ءُ دمگی قبائل ءِ نیام ءَ تیرگواری۔ دمگ ءَ سیکیورٹی ہائی الرٹ کنگ بوتگ۔ ہنہ اوڑک ءِ جاہمنند عسکری چیک پوسٹ ءِ دیما زہرشانی کنان ءَ دگ بلاک کتگ۔ کوئٹہ ءِ دمگ ہنہ اوڑک ءَ سلاہ بندیں مردم ءُ دمگی شہری ءِ نیام ءَ جنگ ءُ میڑ ءَ چہ چار مردم بیران، 20 ءَ چہ گیش ٹپی، یکے حالت تشویشناک گوشگ بوگ ءَ اِنت۔ صوبائی وزیر صحت بخت محمد کاکڑ ءِ ردا ٹپی مردماں ٹراما سینٹر ءَ سر کنگ بیتگ۔ کوئٹہ ءِ دمگ ہنہ اوڑک ءَ پیش اتکگیں ویل ءَ پد صوبائی وزیر داخلہ میر ضیاء لانگو اثرمندیں دمگ ایئرپورٹ روڈ ءَ سر بوتگ۔ آئی ءَ گوں قبائلی سروک ءُ زہرشانی کنوکاں گوں گند ءُ نند گپ تران کتگ۔ وزیر داخلہ ءَ ہندی مردم ءَ گوں بژن درشان کنان ءَ گوشتگ، سرکار اثرمندیں مردم ءَ گوں ہم کوپگ اِنت۔ سروزیر بلوچستان ءِ کڈنی ءِ ردا محکمہ داخلہ ءَ کلی بابری، ہنہ اوڑک ءَ پولیس ءُ فرنٹیئر کور ءِ مشترکہ سیکیورٹی چیک پوسٹ قائم کنگ ءِ فیصلہ کتگ۔ معاون برائے داخلہ بابر یوسف زئی ءِ ردا دمگی آبادی چیک پوسٹ ءِ واستہ زمین فراہم کنگ بوتگ۔ جعفر آباد ءَ بلوچستان اسمبلی ءِ باسک عبدالمجید بادینی ءَ نہری آپ ءِ بحران ءِ سرا تشویش درشان کتگ۔ گوشتگ، اسمبلی ءِ حیثیت ہلاس بیتگ، قرارداد ءُ آمیدگسی پرمان ءِ سرا عمل نہ بیگ ءَ اِنت۔ آئی ءَ گوشتگ، جعفر آباد پٹ فیڈر کینال ءَ چہ آئی ءِ بار نہ رسگ ءَ اِنت، جبکہ غیر قانونی پائپ لائن ءِ وسیلہ ءَ آپ دزی بیگ ءَ اِنت۔ جیکب آباد انسٹیٹیوٹ آف میڈیکل سائنسز ءِ ملازمین پگار ءِ گیشی نہ بیگ ءِ ہلاپ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ حکومت ءِ جارک ءِ ردا کم بہ کم 45,000 کلدار ماہانہ پگار ءِ سرا زوت عمل درآمد کنگ بہ بیت۔ لاڑکانہ مارکیٹ تھانہ ءِ حد ءُ بند ءَ پولیس ءُ ڈنگانی نیام مبینہ مقابلہ ءَ ملزم ہلاک۔ پولیس ءِ ردا ہلاک بیوکیں ملزم ءِ پجار رفیق چانڈیو ءِ نام ءَ چہ بوتگ، ہما کہ لھتے ہپتگ پیسر یک پولیس اہلکار شہادت ءُ دومی اہلکار ٹپی کنگ ءِ مقدمہ ءَ لوٹ بوتگ۔ سانگھڑ ءِ دمگ پیرو مل ءِ میتگ صاحب علی چانڈیو ءِ 3 سالی چک واٹر کورس ءَ کپتگ ءُ بیران بوتگ۔ پولیس ءِ ردا چک وتی مات ءِ ہمراہ واٹر کورس ءَ شتگ، آ چترتگ ءُ آپ ءَ کپتگ۔ باز دیر ءَ پد کشگ بوتگ ءُ آ اسپتال ءَ سر کنگ بیتگ۔ کندکوٹ ءَ گرمیں زور ءِ سبب ءَ درجہ حرارت 47 ڈگری سینٹی گریڈ ءَ سر بوتگ، جبکہ بے جاریں لین ءِ لوڈ شیڈنگ ءَ شہری جیڑہانی آماچ کتگ۔ ترندیں گرم ءَ لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ معمولات ءِ سرا زند اثرمند انت۔ بلوچستان ءِ گیشتریں ضلع موسم ہشک ءُ گرم بیت۔ درگت ءَ محکمہ موسمیات ءِ گوشگ اِنت، کوئٹہ ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 38، قلات ءَ 34 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بیتگ، جبکہ بلوچستان ءِ تیاب دپی دمگ گوادر ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 34، جیونی ءَ 35 ریکارڈ بیتگ۔